مساء الخير. طبعا أنا موجودة حاليا في ال Gate Mall في محل بسكوتي. خليني أقول لكم أول شيء شنو سالفة بسكوتي. بسكوتي هذا محل للأطفال من عمر 6 شهور إلى 20 سنة، والعمر المحير اللي دائما إحنا في عمر المحير ما إحنا عارفين وين نروح وين نلاقي لهم ملابس. بسكوتي يانا من المملكة العربية السعودية إلى الكويت، أول محل يفتحه هني، فتحه في ال Gate Mall. طبعا عندهم 50 محل في المملكة العربية السعودية، بالرياض، الشرقية، الجنوبية، كل مكان عندهم في المملكة العربية السعودية 50 محل. كثرة الطلب على هذا المحل نقل هني الكويت، وغير كذي هذا أول محل تبطل عندنا بال Gate Mall بالكويت، وراح يتبطل إن شاء الله منه أفرع كثيرة داخل الكويت. هذا كله باختصار. خلينا نشوف داخل الحين، بما ان العيد جاي خلينا نشوف شنو حق عيالكم. طبعا بسكوتي عندهم موقع تقدرون تطلبون من خلال الموقع اللي انا قاعده احطه لكم، وتحطون الخصم مالي وتحصلون طبعا على 10% حق متابعيني. طبعا التوصيل عندهم بالرياض خلال 24 ساعة، وحق باقي دول الخليج 72 ساعة، والتوصيل 7 أيام، بالإضافة إلى الشحن المجاني إذا شريتوا بقيمة 199 ريال وأكثر. هذا للسعودية فقط، يشحنونكم شحن مجاني بحال شرائكم بقيمة 199 ريال داخل السعودية. ومثل ما قلت لكم، دول الخليج ياخذ له من 72 ساعة، من 3 أيام إلى 7 أيام، وبالسعودية خلال 24 ساعة من خلال طلبكم من الموقع، وتحصلون على الخصم إذا حطيتوا كود الخصم اللي لكم في سنابي. الحين عطيتكم التفاصيل الدقيقة، خلينا نشوف الحين شنو داخل المحل. تعالوا خلينا نشوف شنو عندهم بالمحل حق بناتكم وهذا العمر المحير. شوفوا الموديل هذا، ابيكم تشوفون هالموديل، ابيكم تشوفون هالموديل هذا بعد. شوفوا ايش حالاته. هذا الحين ترند، خامة السنة، ومعاها جنطتها. طبعا ايش حالاتهم. هذا طبعا حق العمر المحير. شوفوا ايش حالات القطع اللي ماسكتها. تعالوا خلينا نشوف القطعة الثانية معاكم هني. شوفوا هذه القصة. الحين عندنا، شوفوا شوفوا، وارجع اقول لكم المحل من 6 شهور الى 20 سنة. شوفوا، قصدي 20 شهر، 20 سنة ولا 20 شهر؟ لا، انا غلطانة. انزين، خلينا نشوف موديل ثاني هني عندكم. هلا، ما شاء الله، شوي تدوده من الزحمة. شوفوا الموديل هذا، شوفوا ايش حالاته. هذا عندكم وهذا، وشوفوا هذا بعد بنات، شوفوا هالموديل، وشوفوا معاي هذه القطعة بنات، وشوفوا معاي هذه القطعة. القطع عندهم خطيرة ترى، تشكيلة كبيرة كبيرة، ما تصدقون ايش كثر عندهم تشكيلة في المحل، يعني ما راح تحتارون. شوفوا شوفوا جماله، شوفوا جماله يجنن. خليني اوريكم، عندهم موديلات موديلات موديلات، العمر المحير موديلات. شوفوا هذا بعد ويا جنطته. شوفوا شوفوا ايش حالاته. شوفوا هذا حتى انا لبسني، شفتوا؟ هذا العمر المحير. شوفوا هالموديل الناعم الثاني. خلينا نشوف وياكم بعد هالموديل، اللي يحبون السوالف الناعمة. نشوف معاه كثر موديلات حق اعمار بناتكم العمر المحير، كثر موديلات حق اعمار بناتكم العمر المحير، ما راح تحتارون. خلينا نشوف هني حق النتف الصغار. شوفوا تكفون، شوفوا شوفوا البدله. خلينا ندش، خليني احط هذا واوريكم اللي فوق الصغار. شوفوا شوفوا هالموديل، شوفوا هالموديل يهبل. هذا في منه كبار ترى، توني شفته في منه كبار. وشوفوا هذا الكبيرة، شوفوا هذا اللي توني طلعته لكم، كبيرة وكبيرة تقدرين تلبقين لها. شوفوا حاضر إن شاء الله. الحين هذه وهذا، هذا أيضا نفس موديل الكبار، شوفوا نفس موديل الكبير اللي توني وريته لكم. ما شاء الله، شو اوريكم، شنو اوريكم، شنو اصور لكم؟ متروس المحل موديلات. شوفوا شوفوا بعد هذا بنات، شوفوا ايش حالاته، ينن. انا احب هالستايلات، احسها style princess، يعني اميره. البنت اذا لبست هذا اللبس ما ادري ليش احسها اميره. انا من الناس القديمة اللي دائما احب البنت بالعيد تلبس المنفوش وتلبس الكشكش، استانس على هالستايلات. نشوف هذا بعد، شوفوا هذا، ها شفتوا؟ British style، وايد حلو. نشوف اللي فوق، هذا صورناه. شوفوا هذا الصغيرة وهذه الكبيرة. لا بعد لها ذيل، شوفوا لها ذيل، شفتوا الذيل؟ شفتوا نظامه اللي قصير من قدام وطويل من ورا؟ شحلاته، خطير خطير. الصغيرة ذيلها صغير كذي، وايد حلو. حلو صح؟ وايد حلو. الله، شنو هذا؟ لحظة خلينا نشوف هذا. شوفوا شحلاته. واي، انت لابسه من المحل؟ تعالي تعالي خلينا نشوف. واي، شوفوا شوفوا اللي لابسه من المحل، شوفوا. وي انحاشت، وي رب الورده. اصغر عارضه. هذه، شوفوا العارضة الصغيرونه. خلاص خلاص، بوقوها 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 بوقوها. اخترعت، قالت هذه منو قطيتوها علي؟ حياتي، واي شحالات النفنوف. شوفوا هذا وهذا نفنوفها ينن ذوقه. انا بخلص من الكبار، بدش على الصغار. زين، هني هذا صورت لكم موديلاته اللي وريتكم منه كبير. في هذا بعد، فيه اللي تبي فساتين ناعمة راح تلاقي هالموديلات الناعمة اللي موجودة هني تشوفونها. خلينا نشوف لكم بعد شنو في موجود. موجود عندكم هذا الموديل، شوفوا ايش حالاته، اللي نص بنص off shoulder. وبعد عندكم الموديل اللي صورته لكم مساع الصغار، في منه الكبار. هذا شنو البنفسجي؟ لحظة خليني أوريكم شغلة. شوفوا ايش حلوهم، يهبلون حق البنات الكشكش هذيلي، وايد حلوين. خلينا نشوف شنو في بعد موجود هني عندهم في المحل. المحل طبعا، شوفوا هذا اي مع تاجه النفنوف، وفي منه الابيض والاسود. توني قاعد، ما شاء الله المحل، اوريكم الزحمة اللي فيه. انا متكتره هني تبارك الرحمن. قاعدة اقول لها المحل هذا افرعه بالسعودية تو تبطل، تقول احنا نتعنى له، نروح له، من الخفجي يروحونه. يعني المحل ما شاء الله في ناس هني بعد بالكويت يتعنون يروحون السعودية ياخذون منه. شوفوا هالقطعه بنات، شوفوا شحالاتها، هذه تينن، هذه رهيبه، كشخه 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 حق العيد. زين، نشوف اللي بعده.